بنجائی وزیر داخلہ محسن نقوی یورپی یونین کمشنر برائے داخلی امور و مائگریشن میگنس ورنر کو گندنن کتک گندنندہ قانونی امیگریشن نے گرودار انسانی سمگلنگ اور باہمی تعاون فروغ سرا تفصیلی گپتر وزیر دفاع خواجہ آصف گشتہ کے نو فیض حمید او جنرل باجوہ کے شتگی بیج کشارہ کاٹنگ خواجہ آصف اوتی کلوہ گشتہ کے اللہ محرماف بکاں درستان چا طاقتور اللہ اقتدار اللہ داتا نو اشیا مخلوق کے خدمت واسطہ کار مرز کرنگے توفیق ہم بدان کوئٹہ بلوچستان گرینڈ الائنس سے ملازمین پریس کانفرنس کو تک پریس کانفرنس چتران کنانا عبدالقدوس کا کھڑگشتک کے ملازمین 6 ماہ چا حکومتی وعدے عبید نا امیدی آما چی بی این پی سرو سردار اختر مینگل نام نو فلائی لسٹ چا نقش کے خلاف ساجد ترین ایڈوکیٹ پٹیشن سرا تحقیقارہ سیکریٹری خرم آگا اور ڈی جی ایف آئی اے بلوچستان ہائی کورٹ پیش بتگم یہ درگتہ ساجد ترین ایڈوکیٹ آگا حسن عامد گسا ساڑی بتگم چیف جسٹس کامران خان ملا خیل سروکی یا کیس کوشتار بتگ تیسرگی ڈی جی آئی ایس پی آر جنرل فیض حمیدہ 14 سال با مشقت کے دے سزا اشکنائنک بتگ آئی ایس پی آر ردا پاکستان آرمی ایکٹ ردا پیسرگی لیفٹیننٹ جنرل فیض حمید خلاف فیلڈ جنرل کورٹ مارشل کاروائی سرجم تک دریکارہ نکار گسیرہ بالکار طاہر حسین اندرابی گشتہ کہ ہندوستان نیمگا پاکستان خلاف ریاستی پشت پناہی ناشرکاری بڑھ جاہیں میں ہندوستانی وزیر دفاع انوگی نفرت انگیز بیانات رندی لفظائیں جنی پروپیگنڈا 4 راستی چیر دیگ نبی ترکی اعلی سطح دلہ بنجائی بے پارے وزیر جام کمال خان اگو گندنن کو تک گندنندہ جتائیں سنتان کمکے سرگا پتران کو تک ترکی دلہ پاکستان جوائنٹ وینچرز اور ٹیکنالوجی ٹرانسفر سرد دلچسپی درشان کو تک جام کمال خانہ دونینگی صنعتی اور اقتصادی سیادی گیش محکم کرنگے سرا زور داتا آئی ایم ایف نیمگچا پاکستان یک ٹیک $2 ارب قسط شرک کنک بتک اسٹیٹ بینک آف پاکستان آئی ایم ایف عوامانی رسنگ تصدیق کو تک اسٹیٹ بینک کے ردا آئی ایم ایف نیمگچا یک ٹیک $2 ارب رستک آئی ایم ایف $20 کروڑ کلائمیٹ فائنینسنگ مدد جاری کتا پاکستان ہوا کیوگی دنیا کوہانی میان استمانی روز بر جمدارگ ہوگے ایدو چے دارگ مول مراد کوہانی ردا ماحولیاتی اطرح چر رکھا کوہانی قدرتی حسن برقرار ایک کرنے واسطہ گام گے سورگی بلوچستان سجن چمزدے کوہی سلسلہ کوہ سلیمان تاریخی اہمیت عاملی کوئٹہ کے حمودت یوگی دنیا لٹل پیرس نام چا شہرت رسی کوئٹہ مصروف تجارتی دمک سرکی روڈ سرا یک فلیٹ گیس لیکے سب بطراک بتا چرشیا سرا یک مردم سخت ٹپی بتاک ریز کی بنشن ردا تراکما واحدہ پیشت کا واحدی فلیٹ موجود مردم چل روک کنگ کوشش کنگ بتگا بلوچستان سروزی میر سرفراز بکیہ کوئٹہ دمک اسپنی روڈا 150 بیڈوں کے ٹراما سینٹر ترتاب کتا درگتا سروزیر بریفنگ دیا گتا ٹراما سینٹر سرجم بوگے گدی مرحلے 4 آئی سی یو اوشت آپریشن تھیٹر ہمراہیہ صوبہ مستری ایمرجنسی طبی اثراتی جوڑ بھی کراچی دمک لائنز ایریا جیکب لائن شہاب الدین مارکیٹ نزدیک سلنڈر تراک بتا تراک آسرا پنچو کو یک زال بولے ٹپی بتک ٹپی سول اسپتالہ سرکنک بیتگا
हब्बा निजी कंपनी जबरी बरतरफ कनक बुतक मजदूरा कंपनी गेटे दे मजार शानी के जोड़ को तक हमोदा यक्षलावती हक्कानी वास्ता आवाज चिस्कन गया मजदूरानी मुश्किल कंपनी इंतजामिया लेबर कवानी ने हिला वर्जी कराना बाज बार मुलाजमीना अबेद नोटिस और जवाब जबरी बड़ा बरतरफ को था। चार सद्दा पड़ांग कब्रिस्ताना तीर ग्वारिया सरा 2 जालबुल टीचर बीरान पुलिस रिदा 2 टीचर गवर्नमेंट हाई स्कूल शाह पसंद के लिया ड्यूटी अरावगा बितगा। अक़वाम मुत्तहिदा पाकिस्तान मुस्तकिल मंदूम आसिम इंतकार गुश्तक के अफगान सरडगार बुतगी नाशरकारी पाकिस्तान वास्ता संगीन खतरे अगा तालिबान सरकार कार्रवाई नका पाकिस्तान वती तहफ़्फ़ुज़ वास्ता वत गामगी जीरी। HRPC मकरान दी जन इंसानी हक्कानी म्यान इस्तमानी रूचे दरगता तुरबता मरागिश बरजमदाश तक ए दरगता रीजनल कोऑर्डिनेटर प्रोफेसर गनी परवाज़ा गुश्ता हकीकी दीम रवी हमावादा मुमकिन भी वाहद रियासत महलू के बुनियादी हक्कानी एहतराम बेका पाकिस्तान खास बलूचिस्तान महलू के आज़ादी जावरहाल नगी भी आना। तुरबत प्रेस क्लब चागिर्दी राहशून वसीम सफर प्रेस कॉन्फ्रेंस त्रान कनाना गुश्ता बलूचिस्तान जबरी गुमशुदगी मावरा आमिद गिजकूश जालबुलानी दजगिरी और सियासी राहशूनानी खिलाफ द्रोगी मुकदमा दर्ज कनक बाज तशवीशना के आइए गुश्तक के टप्पो टूरी लाशानी दौड़ दिया इज्तिमाई कबरानी दीमा आहक इंसानी हक्कानी हिला वर्जी।